پاڻيء جو پريان به. ٽڪ ٽڪ ڀريو ائين گهڻي ٽن جو نه ڀريو ٿورو ڀريو. سڄو ٽڪرو ها. هي ڪاٺي جي مٿي ڇيلو چاري پير جمع ڪري اور توهان کي لکي راني سرڪس وارو ڪم ڪري ڏيکاري. پر هن سان پهرين توهان کي ٻه ٽي ڳالهيون ڪتي جون، ٻه ٽي ڀولي جون اور ٻه ٽي ڇوڪري جون. پٽ جمورا وڙهندي، مقابلو ڪندي، نالو ڇا آهي؟ شاهه رخ خان. ٿورو هيڏي ٻاهر نڪري آ. هن جو به گهر ڦيرائي نه جائو. ۽ هن جو نالو ڇا آهي؟ سني ديول. ادا هي شاهه رخ خان او پويان جنهن جي ڳچي ۾ پٽو آ اهو سني ديول. اور هي آيو آ مسٽر اڪشي ڪمار. ادا ڊيلي 3 ڪلو کير پيندو آ پهلواني ڪندو آ اڪشي ڪمار. اور ڪوڏي ڪوڏي جو پهلوان ڪاڏي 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 ڪاڏي. پٽ جمورا بابا وڙهندي ها هن کي چيا تنهنجي منهنجي ڪشتي آ. تنهنجو اور منهنجي ڪتي آ. هتي پڻهين جي ڪتي آ. اڙي ڪتي نه. هن کي چيا تنهنجي منهنجي ڪشتي آ. تنهنجو اور منهنجي ڪتي آ. پوء ڪتي آ. ابا گرمي ڏاڍي آ. اڙي هن کي چيا تنهنجو منهنجو مقابلو آ. تنهنجو اور منهنجو ڪارو آ. تنهنجو منهن ڪارو آ. وڙهندي. ها. ليکو ٻڌائيندي. ها. ڪاٿان جو. ڪراچي جو. ڪراچي ڏٺل آ. ها. پڻهين ڪڏهن لاڙڪاڻو نه ڏٺو. پٽ ڪراچي ڏسي آيو آ. پٽ جمورا. بابا. مان وڏي ڌيء. ڌيء. سس وڏي نونهن. نه. ٻي وڏو پٽ. پٽ. شابس آ توکي. جوان جو پٽ آ. ادا پيء سان پٽ وڏو ٿي ويو آ. ماء سان ڌيء وڏي ٿي وئي آ. اڙي مان وڏو جا تون. مان. اڙي مان وڏو آن. مان وڏو آن. سپن سان پڇا ڪر مان وڏو آن. مان وڏو آن. مان تنهنجو بابو آن. مان تنهنجو ڏاڏو آن. ادا هي منهنجو ڏاڏو آ. وڙهندي. ها. مقابلو ڪندي. ها. ٿورو پوئتي ٿي وئي. ابا پهرين ٻه ٽي ڀولي جا ڪم، پوء ڇيلي جا ڪم، پوء توهان کي ڪتي ڀولي جي ۽ ڇوڪري جي مل ڏيکاريان. هل ڀئي ڇوڪرا. ڪرسي تي ويهي رها اور ائين ويهي رها جيئن اڄڪلهه جا سڃا اچي هوٽلن تي ويهي رهندا آهن. ادا ڇوڪري کي ٽوپي لڳائي آ چشمو هن جو ڪري پيو آ ڀڄي پيو آ. ڇوڪري کي ٽوپي لڳائي ڇڏيا. پوڊر به لڳائي ڇڏيا بنا مفت ولائتي ولائتي. واه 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 جو پوڊر. ادا هي سرمي جي سلائي هڪڙي سلائي ۾ ٻئي ترا چٽ چرليٽ اور مرليٽ. ڪرسي تي ويهي رهيا، ائين ويهي رهيا جيئن اڄڪلهه جا سڃا اچي هوٽلن تي ويهي رهندا آهن. اٽينشن جينٽلمين. وڙ وس. واهه جو سڃي جي ويهڻ ٿيو واهه جو. اڙي سڃا سچي ٻڌاء ڪو زال توکي پادر به هڻي آ ني جا نه؟ ادا مھنگائي جو دور آ عيد لڳي پئي آ پادر ڪيئن نه لڳندا. اڙي ٿورا لڳا آهن گهڻا؟ مونکي به لڳا. مان هي ٿو ڪري هلان توکي به لڳا. ادا ڇوڪرو ٿو وڃي هاڻي ميلو گهمڻ نصير آباد جو ميلو. حسنيا تو بيدرا حسنيا تو بيدرا هليو ڪر سنيا جمشو وڙوا سنيا ادا سنيا جي گاڏي ٿي هلي 84 ماڊل اها گاڏي نصير آباد ٿي وڃي ادا پنجي ادا گاڏي جو ڊيزل ختم ٿي ويو آ گاڏي هاڻي لاڙڪاڻي ٿي وڃي ڊيزل وجهرائڻ ادا پينٽ وارا ڀاء پڙهيل آ پويان نمبر پليٽ پڙهي ڏس ڪهڙو آ پليٽ نمبر ڪهڙو آ ها ڏٺو نه ڏٺي آ گاڏي ايڪسيڊنٽ ٿي وئي آ گاڏي ڪلٽي ٿي وئي آ. ڏاڏي ڪلٽي ٿي وئي. ايڪسيڊنٽ ۾ ڌڪ لڳو آ، ڊريول جي ڄنگهه ڀڄي پئي آ، ڊريول منڊو ٿي ويو آ. او ڊريول منڊو ٿي ويو. ادا جيڪو 2022 ۾ گهوٽ نه ٿيو آ، مون واري ڀولي سان سکي ته 2022 ۾ گهوٽن جي ڪهڙي عزت آ. ابا سوچي سمجهي شادي ڪيو، گهوٽن جا مٿي تي هٿ آهن. اري گهوٽ ڪهڙو ظلم ٿيو آ؟ تو اٽو ٿو ڳوهيان. اٽو ٿو ڳوهيان. ماني ٿو پچائي، گهوٽ سان ظلم ٿي ويو. الله الله. رب جي اڳي دعا ٿو گهري، رب سائين زال ڏي ته ڀلي ڏي، اهڙي چنڊري ڪنهن کي به نه ڏي. دعا صحيح ٿو گهري، توسان به واقعو ٿيو هوندو. اور ائين نه هيڏي اسان جو ڀائو هڪڙو سيلفي ٿو ڪڍي. اري ڪتي جا پٽ، تون به هن جي هڪڙي سيلفي ڪڍ. ريس ڏس سيلفي ريس. تون وٽ چائنا جو موبائل آهي، هن وٽ دبئي وارو ڪيمرو. دبئي وارو ڪيمرو. ابا تان جو آ کلبوڳ، اور رب جو قسم منهنجي ٻچن جو روزگار آ. هي ڀولو پهرين وقت جو انسان آ، نبي پاڪ جو بي فرمان ٿيو ته هي جانور ٿي ويو، انسانن وارا ڪم ڪري ويو. هي جيڪو ڇيلو آ اهو بي زبان آ. ڇيلا سچي ڳالهه ڪر، هن ڪائنات جو وارث ڪير آ؟ چئي ٿو هن ڪائنات جو وارث رب سائين آ. روزي رزق اور عزت ڏيڻ وارو خالق مالڪ آ. ڇيلا رب ضرور آ. اسان مسلمان هن رب کي سجدو ڪندا آهيون ثواب جي خاطر. تون هڪڙي پيٽ جي خاطر سجدو ڪر. هڪڙي ظالم پيٽ جي خاطر. ڇيلا هي تنهنجو سولو ڪم. هي ڏکيو ڪمال ڪر. هي ڪاٺي جا پاوا اور هنن پاون جي مٿي پنهنجا چارئي پير جمع ڪر. هڪڙو 5 منٽا ساهه کي بند ڪر اور پنهنجي جان کي تور. ننڍا ٻار ويهي رهو، پٽ ويهي رهو، بابا ويهي رهو، ويهي رهو بابا، ننڍڙا ٻار ويهي رهو، سڀ ٻار. هل پٽ، چارئي پير جمع ڪر، سوچ نه ڪر، بکڙا ويک، هل به، هل به. چلا. آسري جي دنيا بي آسري جو خدا، جو پرڻ وارا اڏي ويا ته بي پر جو خدا. هل پٽ. چلا. نه آس ہوئے گا نه پاس ہوئے گا وہ رب کے بندي جب تم جائے گا دو گز تيرا لباس ہوئے گا. هي گاڏيون، هي ملڪتون، هي ٻنيون، هي ٻارا، هي هوٽل، هي دوڪانون سڀ ڪجهه هتي رهجي ويندا. انسان سان گڏ ويندو ته سر بغض ڪپڙو ويندو. جا انسان جا ڪردار، جا هٿ جي سخاوت انسان جي قبر جي عذاب سان بچائيندو. چلا مشڪل بني تو ڪيا هوا. مشڪل بني تو ڪيا هوا مشڪل ڪشا تو هي سر پي تڪليف آ جائي تو گهبرانا ڪيا سر پي خدا تو هي. ڇلا هڪڙو 2 منٽاس ويل آ. سائين ته گهڻائي ماڻهو سوچيندا چوندا الا فقير جادو ٿو ڪري، جا ڇيلي ۾ جادو آ، جا ڪاٺين ۾ جادو آ، جا ڪاٺين ۾ چڪمڪ آ، جا فقير اک منڊ ٿو ڪري. رب جو قسم اسان وٽ علم هجي ها نه ته اسان ڌڪا ئي نه کايون هيا. هي جادو وادو ناهي، نه هن ۾ ڪو چڪمڪ آ. هي جانور منهنجو پڙال آ اور هن جانور تي منهنجي محنت ٿيل آ. سالن جي محنت ٿيل آ هڪڙي ظالم پيٽ جي خاطر. پيٽ اور موت نه هجي ته انسان ديسا پرديس ڪونه ٿو وڃي. هي پيٽ نه هجي ها ته هن بي زبان ساسي کي هن پاون جي مٿي نه بيهاريان. پٽ پيٽ جو هو قدر ڪندو جنهن کي رب جي ذات عزت ڏني آ. رزق ڏنو آ. ڪنهن جي دل ۾ خوف آ، من ۾ خوف خدايا. چوندو غريب تنهنجي راند ليکي نه، هي رب جي نالي مان ٿو ڏيان. يار هن بي زبان ڇيلي کي هن پاون 60 لا تاڙي لڳايو هڪڙي رب جي نالي. تاڙي لڳايو تاڙي تاڙي تاڙي. خالي ڀر. خدا جو قسم ڇيلو ائين نه بيٺو آ. هي پنهنجي جان کي توري ساهه کي بند ڪري مٿي بيٺو آ. پٽ کڻ ڏٻو ساهه وٽ اسان جي وٽ هليو وڃ. اڄ رب جي نالي اور سهڻي پياري نبي جي نالي غريب جي مدد ڪندو. اور سڄي سنگت بيٺي آ. ادا جنهن وٽ آهي اها غريب کي ڏيندو اور جيڪو نه ڏيندو الله ڪندو خدا ڪندو گهر ويندو 40 40 ماني کائيندو. اچي ٿو اچي ٿو اچي ڦر اڳتي هلو. پويان وٺي. 50 مانيون کائيندي نه ته. چڪر لڳا چڪر لڳا. وئي را. ادا ڪاري وڳي وارا ننڍو ڀاء آيو آ. هٿي ٿا ڪرا ننڍي ڀاء کي. ڀاء تي خوش ڀاء تي جان هڪ ادا هيڏي به وڏيري وٽ هليو وڃ. اهو وڏيرو مولا جي نالي ڏيندو. ابا پويان وارا ڪو توهان کي ٻوڏائي آ. ادا پهلوان ادا هاڻي توهان کي آخري ڪم ڏيکاريان. هن کي لائي وٺو. ادا هاڻي آخري ڪم ڪتي جو اور ٿورو پوئتي ٿي وڃو ڇو جو مل تي ڪتو ڪري ڀڄي ويو آهي اهو. او ڇوٽو ڀڄي آ. اري واह. نٿي اچي ڪو تو ڀڄي ويو مطلب مٿي ڦيرائي وڃي. ڀڄي جو برباد. دا لڳا دا لڳا دا لڳا. بيجا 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 حرامي جا پٽ. بٽيس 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 بٽي پي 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 خيال ڪر بي ڪتي جو. پي ڪتو به حرامي آ. ڏڍو نه ڏڍو نه. هاڻي ڪتي جا پٽ ڏنڊي کي ڏنڊي کي هٿ کڻ. ادا اهو ڏبو ڏبو. ڏبو اڇلي هيٺ بٽيس. بس بس. کڻ کڻ هڻ هڻ کڻ کڻ هڻ هڻ انڌو آ سڌو هڻ. نڪر با نڪر. هاڻي هل ڪتي نڪر. ادا به مهرباني بابا. هل دا.